اڙي اڙي يار ابا اڙي اڙي صبر صبر ادا اي ليٽرين ئي خالي آ. ها هي خالي آ پر تون هڪڙو منٽ صبر ڪر ايڏي صبر ڪٿي آ صبر اسان کان ڪٿي ٿو ٿئي مونکي دست نه ٿيون هي دروازو کول دروازي کي تالو آ ڇا. يار هڪڙو منٽ صبر ڪر تون پهرين ريٽ لسٽ پڙھ پوء اندر وڃ. ريٽ لسٽ ڇا جي بابا هي ڪهڙو بصر پٽاٽن جو دڪان آ هي ڇا آهي آئون پڙهيل ئي ڪونه آهيان هن کي مونکي پيٽ ۾ سور آ هڪڙو. يار ڏس هن تي سڌو سڌو لکيو پيو آ. ننڍو پيشاب آهي اڍائي سو روپيا وڏو پيشاب آهي 500 روپيا. ها 500 روپيا پيشاب ننڍو وڏو 500 اڍائي سو اهو ڇا آهي. يار مھانگائي توکي خبر ڪونهي پيٽرول ڪٿي وڃي پڳو آهي اها توکي خبر ڪونهي. اڙي يار بابا دروازو کول ته آئون اندر وڃان مونکي پيٽ ۾ شديد سور آ. يار ڏس پئسن جهڙي ڳالهه آ پاڻ پهرين ڳالهائي ٻولائي ڊن ڪريون 500 کان آئون روپيو به گهٽ ڪونه ڪندوس. ڇو ڇو ڇاجي ڪري بابا آئون ته اندر پاڻ ڪجهه نه ڪجهه ڇڏي ويندس ڪو کڻي ٿورئي ويندس. يار ظاهري ڳالهه آ مھانگائي آ يار هر شيء مھانگي ٿي وئي آ پيٽرول مھانگو سون مھانگو هر شيء مھانگي باقي تون 500 روپيا ڪهڙي ڳالهه آ يار. پيٽرول مھانگو آ ته آئون ڪو اندر موت جو خون ٺهيو پيو آ ڇا جنهن ۾ موٽر سائيڪل هلائيندس. يار ڏس مھانگائي آ آئون روپيو به گهٽ ڪونه وٺندس ڳالهه آ صاف. اڙي يار خدا ڪو تنهنجو ڪنڌ ڀڃي آئون هڪڙو ڪپڙا منهنجا خراب ڪرائيندين تون جوڙو آ منهنجو 4000 جو کول هن کي. يار مونکي لڳي ئي ڪونه ٿو تنهنجي منهن مان تون ڪو 500 ڏيندين تون ائين ڪر ڪجهه پئسا ايڊوانس مونکي ڏي آئون رکان پوء تون اندر وڃ. اڙي نڀاڳا توکي ايڊوانس ڏيندس تيسين سڄي ڪم جي ايڊوانس هيئن ٿي ويندي. يار اها ته ڳالهه آهي پر هاڻي تون هڪڙو اسان جو جيڪو اصول آهي جيڪو ريٽ آهي ان تي تون مڃڻ جي لاء تيار ڪونه آهين. اوهان جا تون ڊن ڪر جو 500 مونکي قبول آهن آئون ڏيندوس پوء آئون توکي وڃڻ ڏيان ٿو اندر. اڙي يار ڀل قبولن مونکي قبولن دروازو کول نه ته. توکي اها خبر آهي اسان جو اندر اسپيشل پاڻي آ. اڙي پاڻي کي هڻ گولو پاڻي جهڙو هوندو آئون جهڙي تهڙي پاڻي سان ڌوئي هليو ايندس. اندر اسان جو فل مطلب پنکو به لڳل آ اي سي جو سيٽ اپ به آهي مطلب جهڙي حساب سان ريٽ آ اوڙي حساب سان معنيٰ اگر 500 وٺون ٿا ته اهو اي سي واري تي ويهندو. اندر ڪهڙو بيڊ لڳو پيو هوندو جنهن تي سمهي وڃي آئون پيشاب ڪندس يار کول هن کي هاڻي. نه توکي آئون چيو اسان جي جيڪا ورائٽي آ جيڪا ڪوالٽي آ اڙي خدا ڪو تنهنجو ڪنڌ ڀڃي آئون ورائٽي کي ڇا ڪندس مون کي ته هلڪو ٿيڻو آ. ۽ اگر صفا آئون چوان ٿو اگر اهڙو ڪو اسپيشل ماڻهو اچي ٿو ته فنگر پرنٽ لاڪ به آهي دروازي ۾. اڙي خدا ڪو تنهنجو ڪنڌ ڀڃي فنگر کي آئون ڇا ڪريان هي کول دروازو کول ته آئون وڃان اندر. آئون چيو توکي جيڪي به اسان جون ورائٽيز ڪوالٽيز آهن اهي توکي ٻڌائي ڇڏيان نه يار. هاڻي ڪرو اهڙو آ اسان جو مثال جي ڳالهه تون نٿو وڃي سگهين نه اڳيان هٿ کڻي نٿو کڻي سگهين ته ڪر کي رڳو ائين هٿ ڏيکاريندو پاڻ ڊوڙي ايندو تو وٽ. اڇا. ايڏو سسٽم آ اسان جو جديد. ٻيو ڇا آهي اندر ٻيو ڇا آهي. ان ۾ ان ۾ اسان ۾ اها به ڪوالٽي آهي مثال ڳالهه ڪو اهڙو معذور ماڻهو آهي جنهن جا هٿ ٻئي ڪونهن ڌوئي نٿو سگهي مثال ڳالهه پنهنجو پاڻ نٿو ڌوئي سگهي ته اهو اهڙو سسٽم آهي مثال ڳالهه چوندو نه ڌو ڌو ته هو ڌوئي ڇڏيندي. صحيح صحيح صحيح. اهڙو سسٽم به اسان وٽ آهي. ٺيڪ آ مون چيو توکي ٻڌائي ڇڏيون اهو. بس پوء هاڻ ماشاء الله پوء هاڻ آئون وڃان ٿو ادا. اسين باقي مهانگو آهين تون الائي. مهانگو ني ته اسان جا ريٽ فڪس آهن توکي مون ڪوالٽيز ڪيترا ڪٿي به ڪنهن به باٿ روم ۾ وڃ توکي اهڙي ڪوالٽي ڪونه ملندي. ڪوالٽي ڪونه هوندي پوء هاڻ آئون وڃان ٿو ٺيڪ آ. ٿي وڃ نه ته ٿي وڃ پوء نه بس هاڻ هيڏانهن وڃي ڇا ڪريان منهنجو ڪم. ساڍا چار سو روپيا تنهنجي لاء. نه منهنجو ڪم ته هتي ئي ٿي ويو نه بابا. بابا 420 روپيا ڏي ڀلا. بابا هاڻ آئون هتي ئي منهنجو ڪم ٿي ويو اتان وانٽرا تان وڃو رڳو وڃان ٿو. آخري تنهنجي لاء 410 روپيا. ابا 410 کي ڇا ڪندي ادا منهنجو ته ڪم هتي ئي. اي سي واري ۾. منهنجو ته ڪم هتي ئي ٿي ويو نه اي سيء کي آئون ڪنڌ ۾ ٻڌندس ڇا بابا؟ ڪونه ٿو وڃين؟ آء وڃي ڇا ڪريان؟ ڪهڙي ڪم لاء وڃان؟ جنهن جي لاء ويس تي اهو ته هتي ئي ٿي ويو. ڇا ٿي ويو؟ هي ڪپڙا منهنجا خراب ٿي ويا نه. ڪم لهي آيا؟ ها. پوء وڃ وڃ هتي ڌپ نه ڪر هل هل. اڙي اڙي نڪر هتان. يار هاڻي وڃي ڪنهن وانٽر ۾ ڪران ٻيو ڇا ڪريان؟